وبعد الحبل على الجرار. وضمن هذا الحائط يوجد ديكور، وضمن الديكور يوجد باب اخر. هذول مستخدمين المسلسل مال مراد علمدار، اي والله. هذا الباب يؤدي الى الغرفة الحديديه. هاي القاصه غرفة حديديه. باب حديد ويؤدي الى غرفة حديديه. هاي اعترافات اليوم. داخل هاي الغرفة يوجد القاصات الكبيرة. طلعون الأموال التي كانت تهرب تجمع في هذا المكان. العراقيين. ثم تنقل ليلا خارج هذا المكان بسيارات.